السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اڄ میرے خیال اچ ہفتے دا ݙینہوار ہے۔ اے ساݙی سکریپریں واسطے سپیشل ویڈیو ہے۔ اللہ دے بندے، حرام نہ کھاؤ تے ساݙا وی کم نہ برباد کرو۔ جیڑھے حق حلال کھاندے انہاں دا ٻیڑا ہی نال غرق کیتے وے۔ اے ݙیکھو ہݨ اے ساݙے سنیہے دی حالت ہے، جمعرات وی ہک گاݙی کائنی۔ اڄ جمعہ ہے، کل جمعہ ہے، کل تاں چھٹی ہے۔ اڄ ہفتہ ہے، اڄ ہفتے وی ہک گاݙی کائنی، ݙیکھ گھنو۔ اتھاں دروازے دے اُتے او بلدے والے او وی پچھدے کھڑے، میری گاݙی اڄ کݙے کائنی، کیا مسئلہ ہے؟ اللہ دے بندے، نہ کوئی تساں کیبلاں چھوڑے، نہ کوئی سامان چھوڑے، نہ کہیں دا گھر دی کجا چھوڑے۔ تو ٻنہیں دا ٻیڑا غرق نال کیتے، جیڑھے کاروبار دا ٻیڑے نال غرق کیتے، اپݨے ملک دی بدنامی کری وے۔ تھوڑا کھاؤ تے ساری زندگی کھاؤ۔ ساکوں پتہ نہیں کتنا آفراں تھیندیاں زندگی دے وچ، اساں حرام دے نیڑے نہیں سے ڳئے۔ الحمدللہ اپݨا حق حلال دی روزی کریندے، تھوڑی کھاندے، ڈھیر کھاندے، جیڑھی کھاندے، اپݨی حق حلال دی ادرے تے۔ اساں اگر اے کم کروں نا، اڄ کتھائیں کھربیں اچ پئے کھیݙدے پئے ہوں۔ ساکوں کتنا آفراں تھین، اتنا اے وی شے لا گھنو، اے وی شے لا گھنو، ادھی قیمت لا گھنو، ایں کرو، اساں اے کائنا، ساݙی توبہ ہے۔ اساݙے بچیاں کوں ایہو حق حلال دا رزق درے ہے۔ ہݨ ساریاں گاݙیاں رکوائن وے، سارا کم دا ٻیڑا غرق کروائے وے، ملک دی بدنامی کروائی وے۔ جیڑھا بندہ آندا وے پکڑیندے، چیندے، سٹی اندر، انہیں کوں کیا فائدہ آیا؟ او حق حلال کھاؤ، اپݨی عزت وی بݨاؤ، ٻئے دی عزت وی بݨاؤ، ساݙا وی رزق نہ تباہ کرو۔ اتھاں 30 بندے کم کریندے پئن، 40 بندہ کم کریندا پئے، اساں کتنی ڄہاڑے کریسوں؟ ݙو ڄہاڑے، ترے ڄہاڑے، چار ڄہاڑے، اوندے بعد ڄݨے کم بند جاسے، کوں سمدے ہو۔ کتھوں آنیسن؟ کفیلیں کوں ݙیسن، اپݨے فیساں بھریسن، مکانیں دے کرایہ ݙیسن، کھاوݨ پیوݨ بھڄیسن، گھر بھڄیسن، کتھوں کریسن؟ خدا دا خوف کرو، خدا دے قہر کے ݙرو، حق حلال کھاؤ، حرام دے نیڑے نہ ونڄو۔ خدا دے بندے، 500 نہ کماؤ، 100 چا کماؤ، 150 چا کماؤ، درے چا سمجھو۔ آخرت وی صحیح، اپݨا تہاݙا اتھوں دا وی صحیح۔ ہݨ سارا ٻیڑا غرق کیتے، ساری دنیا سم ڳئی، ݙو اڄ پوری سعودی عرب دے وچ، پوری سعودی عرب، بھاویں ریاض ہے، مدینہ ہے، جدہ ہے، کتھائیں وی کم، طائف ہے، بریدہ ہے، جتھاں وی کم کریندے پئن۔ ملک دی بدنامی کروائی وے، سارے سکراپ والے چور ہن، حرامی ہن، یہ ہے وہ ہے، ٹھیک تھیا ہݨ کرو۔ اللہ دے بندے، کوئی لحاظ کرو، کوئی شرم کرو، جیڑھا چور پارٹی ودی ہے، جیڑھے صحیح ودن تے او سارے کٹھے کھڑن تے 20، 20، 30، 30 سال تھی کر اڄݨ دی انہاں دی کوئی شکایت ہی کائنی تھی، الحمدللہ کم ہی کریندے ودن۔ ٻہوں مہربانی، زیادہ زیادہ شیئر کریسو ویڈیو کوں تاکہ حرامی حرامی بندے دی پہنچ ونڄے، جیڑھے چور پارٹی ودی ہے، چوریاں کریندن، جیڑھے انہیں ہوش رلے کھڑن، انہیں کوں نال اساں اپیل کریندے پئے، مہربانی کرو، حرام زادگیاں نہ کرو۔ اپیل دے کریندے پئے، انہیں کوں ہتھ جوڑ کے، ہتھ ٻدھ کے عرض کریندے پئے، مہربانی کرو، اے چھوڑو ایں کم کوں، حق حلال دے پاسے آؤ، سدھے چلدے رہو، ساری زندگی ادھر ہی تھاں۔ اے ایویں چلو، ساری زندگی۔ ساکوں 30 سال دی اساں جھگڑے تے الحمدللہ حق حلال کھاندے ہیں، صحیح چلدے پئے، ساکوں کوئی ٹینشن کوئی نہیں، کوئی پریشانی کوئی نہیں۔ مہربانی کرو، ایں کم کوں، دھندے کوں چھوڑو، سدھے رستے تے ولو۔ تے سدھا چلسو، ساری زندگی چلدے رہو، ساکوں کہیں کجھ نہیں آکھیا اڄ تئیں، الحمدللہ۔ ٻہوں مہربانی، زیادہ زیادہ ویڈیو شیئر کرو، سپیشل لوہیاں دے واسطے۔ تے مہربانی کرو، ساݙی التجا ہے، جیڑھی چور پارٹی ودی ہے۔ باقی جیڑھے صحیح ہن، او سارے کٹھے 20، 20، 30، 30 سال دیاں کمندے پئن، اپݨے بچے دا رزق وی کمندے پئن، اپݨا سارا کجھ، انہاں دی عزت وی ہے، سارا کجھ ہے۔ ٻہوں مہربانی، کمال محبتاں، السلام علیکم۔ اے ݙیکھو سارا ہوش خالی پئے تھیا، ݙیکھو تاں۔ سارا خمرہ ایویں بݨاواں، سارا سنیا خالی پئے تھیا، خدا دے بندے سارا۔ کتنے پیغام اے مخلوق کوں جیڑھے چور پارٹی ودی ہے، انہیں کوں ݙیکھ تو انہاں دے کم۔ سارا ٻیڑا غرق کیتے۔ جے کم دا وی نال، نہ سکول دا کیبلاں چھوڑے، نہ کشا چھوڑے، نہ مکیف چھوڑے، نہ اے سی چھوڑے، ٹوٹے پٹ ڳئے نے، حالانکہ کھڑکیاں پٹ ڳئے نے۔ جی، او خدا برباد کرے، اپݨے حق حلال دے پاسے ہو۔ اے حالت ہے۔ ٻہوں مہربانی، کمال محبتاں۔